дар ноҳияи восеъ офати табиӣ пешгирӣ карда шуд. рӯзи 5 апрел дар натиҷаи боришоти зиёди борон оби талу теппаҳо ба водиҳо фаромад. дар ҷамоати деҳоти Тугарак даҳияи Тугарак ки аз шафати он канали селпарто мегузарад пур гардида оби лоиқа аз соҳил баромад. дар натиҷаи тадбирҳои саривақтии андешидаи роҳбарияти ноҳия бо ҷалби гурӯҳҳои ихтиёрии наҷодиҳӣ шуъбаи кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ дар ноҳияи восеъ бо истифодаи техникаҳои лозимӣ соҳили канали селпарто баланд карда шуда пеши роҳи обу лоиқа ва даромадани он ба деҳа пешгирӣ карда шуд. болотар аз он дар масофаи 119 километри роҳи оҳани Қурғонтеппа-Кӯлоб коргарони корхонаи воҳиди давлатии роҳи оҳани Қурғонтеппа-Кӯлоб бо меҳнати зиёд пеши роҳи вайроншавӣ ин қитъаи роҳи оҳанро гирифтанд. хак зарар дидаста зарари бисёр не. طبق معلومات شعبه کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گردنی در ناحیه واسه در نتیجه بارشات از معیار زیاد روز 5 اپریل در ناحیه یگان ضرر به قید گرفته نشده است. پس از افتتاحی رسمی طرفخانه تیمورملک در شهر خوجند با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان فعالیت کاری را آغاز می‌نماید. حالا برای گذراندن معرکه و چاره‌بینی و قبول ساکنان کارهای آمادگی جریان دارد. جابجاکنی میز و کرسی و اجرای دیگر سفارش‌های علاوه‌ای در طرفخانه نوبنیاد تیمورملک در ساحل دریای سیر تا آخر هفته جاری به اتمام می‌رسد. طرفخانه از 2 آشیانه و تهخانه عبارت است. از اینجا تماشای منظره زیبا و دریای سیر به ساکنان امکان می‌دهد و همزمان قهوه‌خانه با 100 جای نشست به کار آغاز می‌کند. حالا برای انتخاب آشپز و دیگر کارمندان کاستینگ گذرانیده می‌شود. از روی معلومات رسمی 50 نفر با جای کار در طرفخانه تیمورملک تامین خواهند شد. مسئولان گفتند که برای قبول ساکنان به استراحت و فراغت از هفته آینده شرایط پوره فراهم می‌گردد. در آشیانه یکمی طرفخانه برای 200 جای شرایط بوده گذرانیدن چاره‌بینی‌های فرهنگی و معرکه‌ها امکان دارد. آشیانه سوم میدانچه تابستانه است. اینجا برای استراحت و استعمال یخماس مسئولان شرایط فراهم می‌آورند. در هر صورت این طرفخانه که مانند کشتی در ساحل سیر ساخته شد یک مکان استراحت و معرفی شهر برای سیاحان خارجی است. انتخاب و استفاده در اختیار اهالی است. نرخنامه خدمت‌رسانی طرفخانه تیمورملک دقیق نگردیده است. زیبا رحیمова فرزندانش را به مرکزی دلخوشی نوبنیادی 3 تا 7 ستاره آورد. او صاحب 3 فرزند است. همیشگی فرزندانش را از تماشا و بازی چنین مرکزهای دلخوش کننده بی بهره نمیگذارد. در وقت استراحت فرزندانش به تماشا و بازی‌های مرکزهای دلخوشی میبرد. مرکز نوبنیادی کودکانه با نام 3 تا 7 ستاره در باغ کمال خوجندی شهر خوجند جایگیر شده مکان دلخوشی کودکان و نورسان است. در اینجا 28 نمودی بازی به مانند نوده، ایروخاکی، تنیس روی میزی، بولینگ، بسکتبال، بازی ماشینرانی، چرخوفلک و دیگر نمودها را فرا گرفته است. تجهیزات بیشتری اینجا از جمهوری چین دسترس گردیده است. مرکز در یک وقت میتواند 46 نفر را با مشغولیت و بازی‌ها فرا گیرد. هر یک تجهیزات اینجا موافق به سن و سال فراهم شده است. مرکز دلخوشی 3 تا 7 ستاره از جانب جمعیت دارای مسئولیتش محدود عبدالرشید تشکیل کرده شده خدمت‌رسانی طریق چیپتا براه مانده شده است. بعد از تشکیل این مرکز 8 نفر با جای کاری دائمی تامین گردیده در 2 بست فعالیت میبرند. طرز فعالیت به استراحت بوده از ساعت 9 صبح تا ساعت 22 شب کار میکند. روزی گشوده شویش دوام روز مرکزی 3 تا 7 ستاره به مردم رایگان خدمت رسانی نمود. اینچنین از جانب مرکز تحفه‌های نوروزی به کودکان تقدیم کرده شد. زیبا رحیمова از تشکیل چنین جایهای دلخوش کننده شاد است، زیرا او من بعد میتواند فرزندانش را به اینجا بیاورد. شهادت جمعبایова ساکنی شهر خوجند است. او نیز در برابر این نفران امروز از تشخیص رایگان گذشته برای برقرار کردن سلامتیش مصلحت چند نفر طبیبان را گرفت و گفته این زن زیاده از 100 سوم مبلغ که برای تشخیص عمومی ثبت برق دل و اولتراساند آورده بود به کیسه‌اش ماند. اکنون به این مبلغ داروواری‌اش را خریداری میکند. خاطر رسان میکنیم که همه سال سنه 7 اپریل روز عمومی جهانی تندرستی قید کرده می شود و این مناسبت در 3 نقطه طبیبان بیمارخانه کلینیکی ولایت سوخت برای مراجعت کنندگان خدمت رسانی رایگان را راه اندازی نمودند. رفت این خدمت رسانی از طرف نماینده رئیس تندرستی ولایت و سردختری بیمارخانه صابرجان صابرов نظارت کرده شد. از این اقدام پیشگرفته حکومت مملکت مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت رئیس تندرستی و بیمارخانه ساکنان خیلی خرسند بودند. همه خون و پیشاب و اوزی و همه چیز رایگان شده است. این جدا هم کاری کلان رحمت‌های کلان برای دکترها برای دستگیری دولت منتظر هستیم.
ғафур Зунунов ба ҳайси мудири шӯъбаи касалиҳои хун дар беморхонаи клиникавии вилояти Суғд фаъолият мебарад. Донис Фирӯзӣ ин табиб ба наздик 100 нафар маслиҳат дод. ҳамчунин дар ин рӯз баробари додани машварат аз тарафи табибон ҳама намуди ташхисҳо аз ҷумла ташхиси умумӣ, ультразадо, сабти барқи дил, ташхиси аксбардорӣ ва пуррагии ройгон роҳандозӣ гардид. Аз тарафи мутахассисон барои табобат ва пешгирии бемориҳо маслиҳатҳо дода шуд. Бино ба итлои мутахассисон аксарияти сокинон аз бемории хасташавии асаб ва амрози дарунӣ шикоят доранд. Бино ба итлои муовини сардухтури беморхонаи клиникавии вилояти Суғд Баҳриддин Ахмедов дар як рӯзи ройгон мутахассисону табибони беморхонаи клиникавии вилояти Суғд ва 1620 нафар сокинон хизматрасонии тиббиро ба роҳ монданд. Ёдовар мешавем, ки беморхонаи клиникавии вилояти Суғд муассисаи табобатии калонтарин дар миқёси вилоят ба шумор меравад. Соли равон низ бо дастгирии бевоситаи раиси вилояти Суғд Раҷаббой Аҳмадзода таҷҳизотҳои тиббии замонавӣ барои сиҳатии мардум ва пешравии ин соҳа дастрас гардидааст.